بسم اللہ الرحمن الرحیم۔ اے ماشاءاللہ تے کیا ہے، میں بنایا وے، یخنی بنائی ہے چکن نی۔ اے ماشاءاللہ دیکھو کتنی نائس بنی ہے۔ اج کل فلو، نزلہ، زکام لگے، ہر بندے کی بخار ہے، تے اس طرح نی یخنی بنائی کے دیو۔ کوئی اس نے چ آرٹیفیشل چیز نہیں پئی، نہ سم ٹائم ہونا کہ گھنی کرنے واسطے وچ بانے ن میدہ یا کارن فلاور، نہ، اے کچھ بھی نہیں پیا۔ اے تساں نے جڑا وا نزلے زکام واسطے بہت اچھی چیز ہے، بخارے واسطے۔ تساں بنائی کے اے کھاؤ تے انشاءاللہ فوری طور پر آرام ایسی۔ تے تساں میکی سٹیپ بائی سٹیپ فالو کرو، میں کس طرح بنائی کے پھر میں تساں کی دسنی ہاں۔ ہاں جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ٹھاک؟ اچھا، اے دیکھیں، تھوڑا سا میں آئل پایا ہوا ہے۔ بسم اللہ، پیاز پایا ہوا ہے۔ اے تساں پتہ لگا سی کیا بنانی ہے، میں بنانی ہے چکن نی یخنی۔ اج کل ہر بندہ صحت کوئی نہ ٹھیک، ٹھیک ہے نا؟ یخنی بڑی چنگی چیز ہے۔ اس کی نا چنگا تساں کٹو تے ماشاءاللہ گلے بھی، تے اس صحت واسطے بڑی چنگی چیز ہے، گلے بھی ٹھیک ہوسن، دوا نمبر اندر گرمائش دیسی ہے۔ بسم اللہ، اے تھوڑا سارا ایاں کلر اس چینج ہوا نا، پھر میں ادرک تے لہسن پاساں، اوہی میں لنگر چ کٹی کے رکھیا، ادرک تے لہسن ول زیادہ پاساں۔ اے دیکھیا ذرا کلر چینج ہویا نا پیازا نا، اے ذرا کلر چینج ہے۔ بسم اللہ، اے دیکھو کتنیاں زیادہ میں ادرک تے لہسن پانی آں۔ ادرک لہسن بھی زیادہ پانی آں، اے تھوڑی میں لنگر چ کٹی ہوندی ہے۔ اے دیکھیا نا کتنا کلر چینج ہویا ہوا ہے۔ ہن میں اتھا وچ چکن پانی آں۔ چکن دھوئی کے میں ٹوکری چ پایا سی، ٹھیک ہے صاحب۔ لگا تھا ایک جگہ تھوڑا میں لائی دا سی ٹک۔ تھائے تے انہاں کی بھی دو پیس کری دے تے لگا ہی میں ٹک لائی دا سی۔ اتھا میں ہن نمک پانی آ، ٹھیک ہے، صرف نمک پاساں۔ اتھا میں نمک، ہلدی پانی ہے، تے باڑاں وچ کالیاں مرچاں، نہ مکس بساراں نہیں پانیاں، نہ دڑفر مرچاں پانیاں۔ اے دیکھیا نا، کتنا زیادہ ماشاءاللہ میں بھنیا ہے، دیکھیا کس طرح ہوئی گیا ہوا۔ اچھا، ہن اس نے کھڑے مسالے پانی آں، پنج چھ میرے کول لونگ ہن، دو موٹیاں لاچیاں تے دو میرے کول سکڑے ن دالچینی نے، ٹھیک ہے، ایک بدیان نا پھل ہے۔ باقی وچ پاساں کالیاں مرچاں۔ اے ہن گاجراں پانیاں وچ۔ بسم اللہ، گاجراں تاں پہلے پانیاں تھوڑیاں بھنن لگیاں کہ اے پتہ ہے نا گلنے واسطے تھوڑا جہا ٹائم ہنیاں ن۔ باقی چیزاں میں تھوڑی دیری بعد پاساں کیونکہ مٹر جڑے میرے کول اے فریز ہوئے ن، اس واسطے او دیری بعد پاساں کہ او زیادہ گلی جانے، چنگے نہیں لگنے پھر وچ۔ تے کالیاں مرچاں چھوٹی سپون پائی ہے، بعد وچ پھر ٹیسٹ کری کے پائی انسان، ٹھیک ہے نا؟ تے ابلیا میرے کول پانی ہے، سوری، دھنیا پاؤڈر بھی پانا، سپون دھنیا پاؤڈر پایا۔ بسم اللہ۔ اے تک ابلیا میرے کول پانی ہے کیٹل نا۔ چنگا کھلا پانی بائی چھوڑو، اسی چنگا گلن دینا وے۔ اے دیکھیا ہے نا، اس نے وچ اے گلنا رہسی۔ تکیا میں تیل بہت تھوڑا پایا کہ دو چمچہ تیل نیاں پائیاں، تیل کوئی نہیں پایا۔ بعد وچ ٹیسٹ کری کے تے نمک مرچاں پئی جاسی، نمک ٹھیک ہے، مرچاں بعد وچ پئی جاسن، ٹھیک ہے۔ اے ہن میں اس کی کور کرنی آ، کور کری چھوڑساں اس کی، تے آرام نال ہلکی آنچ پر گلنے تے رکھساں۔ اچھا، اے دیکھیا نا، ابالی اچھنی آ پئی، کیونکہ ابلیا پانی پیا سی، نال ہی ابالی اچھنی پئی ہے۔ ہن میں اس کی رکھنی پئی آں لو آنچ پر۔ بسم اللہ۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکیا نا، اس طرح میں پونے نال جڑا نا ساریاں باہر کڈنی دیاں نے بوٹیاں، ٹھیک ہے؟ بوٹیاں ساریاں لائی دیاں آرام نال۔ اے دیکھو ہڈیاں، اے دیکھیا نا، کڑی پتا ہی باہر کڈی دا ہن، اے ہڈیاں ساریاں میں پاک کری دیاں۔ باقی ہن پھر اے پانی آ، بسم اللہ الرحمن الرحیم۔ کوئی ہڈی نہیں بھی جانی چاہیے، چھوٹی موٹی لگی بھی جائے تو اس کی کڈی کنو۔ بسم اللہ۔ تے اے جڑے کھرے مسالے نے، اے نہیں کڈنے، اے وچے رہندے نے، کیونکہ انہاں نے ازی اثر نکلنا رہنا۔ نکلی گیا مگر وچ ٹکے رہن تاں کوئی نقصان والی چیز نہیں۔ ہن میں پانی آں مٹر تے آلو اس ٹائم۔ بسم اللہ۔ بس اس کی میں چنگا نکالساں، ٹھیک ہے نا؟ اس تو پہلے مٹر بائی چھوڑو نا، اگر تساں کول فریش مٹر ہن تاں تساں پہلے بائی سکنے ہو، اگر فریش نہیں تاں فیر تساں لیٹ تھوڑے باؤ، ٹھیک ہے نا؟ فیر انشاءاللہ ملنے آں۔ اے دیکھیا نا ماشاءاللہ، آرام نال مٹھی اگی پیا پکن لگیا، ٹھیک ہے۔ اے ایتھیاں چھوٹی 3 کوارٹر جیہڑی آ میں اے چوتھا حصہ بان گئی آں، بسم اللہ۔ اے لونگ ہن پیٹھے، اے لونگ جیہڑے نا، تساں نے چھاتی پر اگر ریشہ نا، تے فلو اس کی ساڑسن وی تے اے نکلسی وی۔ اے کالیاں مرچاں اگے ہی میں بائیاں ن، حالے ہاف سپون بانی آں، اگر ضرورت پئی میں پہلے ٹیسٹ کرساں تے فیر اور بائی کنساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے دیکھیا نا ماشاءاللہ، اے دھنیا پایا، گرین مرچاں ترے بائیاں ن چھوٹیاں چھوٹیاں کٹی کے۔ بسم اللہ، تے اے گرم مسالہ وے۔ ہن میں اسی اپروں کور کرنی آں۔ فیر تساں دسنی آں۔ اے دیکھیا نا ماشاءاللہ، اے تکی۔ اے دیکھو ماشاءاللہ۔ یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا سیدی۔ اے دیکھیں ماشاءاللہ۔ اذان تو بعد۔ اچھا، میں اس کی نا ڈش آؤٹ کری کے دسنی آں۔ بسم اللہ الرحمن۔ اے دیکھیا ماشاءاللہ، جیہڑے لونگ وی ثابت بائے نا، او منہ چ آون نا، انہاں کی کڈنا نہیں، او دنداں دے تھلے دے کے نا انہاں کی چتھو۔ اس طرح کھاسو نا، او تساں نے دنداں واسطے بڑی اچھی چیز ہے۔ جیہڑا نزلے نی وجہ تو تھوڑا ریشہ یا دند جنہاں نے درد کرنے نا اندروں مسوڑے، او بڑی اچھی چیز ہے۔ اے دیکھو ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ اچھو، ریڈی گیا تاں تساں بسم اللہ کرو۔ ماشاءاللہ بڑا سوہنا، نمک مرچاں برابر ہے۔ جتنا تساں نمک مرچاں پسند کرنی اتنا باؤ۔ نمک مرچاں تساں زیادہ باؤ، کالیاں مرچاں تے نمک زیادہ باؤ تے ہلدی لازمی بانی ہے۔ بھننیاں تساں ہلدی تے نمک بانا وے۔ کالیاں مرچاں تساں بعد وچ رامے نال بائی نو، ٹھیک ہے نا؟ اے دیکھو ماشاءاللہ۔ سم ٹائم ہونا کہ آلو تساں نے زیادہ گلی کے ٹہی پینے نے وچ، اے دیکھے، اس واسطے میں آلو لیٹ بائے۔ اے روٹی نال کھاؤ تساں، جیہڑی لمبی بریڈ ہونی ہے، بگیٹ، اس نے نال کھاؤ۔ ویسے ہن تساں راتی لازمی اے اک پیالہ سمجھو بھری کے نا گھٹو اس طرح ہی، تاں فیر انشاءاللہ صبح تساں کی گولی نی کوئی ضرورت نہیں پینی۔ تے تساں مینوں میری اے چھوٹی جی ویڈیو لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو پلیز، تے کمنٹ کری کے دسو کیسی لگی ہے۔ بیل آئیکن پر کلک کری نو کہ میری نیکسٹ آونی والی ویڈیو تساں جلدی جلدی ملی جائے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو پر ملساں۔ اللہ تے اللہ نے رسول حوالے۔ کمنٹ کرنا نہ بھولیا، لائک کرنا نہ بھولیا ہے، تے شیئر کرنا نہ بھولیا ہے۔ تے اللہ نے حوالے، مینوں وی دعاواں یاد رکھیا ہے۔ تے اللہ نے حوالے، اللہ حافظ۔